هاء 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 خوشبو ته ڀلي ٿي اچي چانورن جي برياني جي. ابا هلي ٿا ڇوڪرا. آيو وا. يار خبر پئي ته بسم الله اسپيشل برياني نئين کلي آ اسان جي ٺل ۾. جي بلڪل. پنجون ڇهون ڏينهن آ رڳو تعريف ٻڌان پيو جيڪو اچي وچ ۾ واهه جي برياني آ. بلڪل صحيح ڳالهه. اڄ آيا آهون مڙئي الله اڪبر هاڻي گهڻي ٿو ڏي پليٽ. چڪن 50 روپيه سادو 30 روپيه. ۽ 50 وارو ئي کڻي آ با 50 جي ڪهڙو ويليو آ ههڙي هاء ليول جي برياني 50 ۾. حاضر. کڻي آ پليٽ هڪڙي ۽ لتاڙي ڀري اچ سڀ ائين رائونڊ ٿيا. حاضر حاضر. ها پاڻي ٻاڻي به ٿڌو آ ماشاء الله. 50 واري ٺاهي با. واه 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 ٻوٽيون ٻوٽيون به اٿس ڇولا به هي هي. سبحان الله خوشبو ته ڀلي اٿس يار. ها ها نه نه اهڙي ڳالهه ناهي مان اچان ٿو بس دير نه يار هي بسم الله نه اهو برياني وارو ها ٺل وارو بازار وارو اندر هتي بس برياني کائي اچان ٿو ٻن منٽن ۾ ويجهان ويجهان نه اڳي ڏينهن هليو وئي هتي هائو بابا نه نه ڪو مسئلو نه آهي نه هاڻي گڏ هلنداسين مان توکي چيو آهي ته هاڻي اهي ڀلا ڇا واڙيو آهي هي ٻاراڙي ڳالهه آهي ها باقي هلندم نه باقي ڇا ها هڪڙو منٽ ادا هي چمچو ته کڻي آ بابا. نه بابا گڏ هلنداسين نه يار توکي مان چيو آهي وري اها ئي ڳالهه سائين مهرباني بابا ته اڙي ها اڙي اچان ته چوان ته برياني کائڻ آيو آهيان برياني کاوان ۽ بسم الله برياني وارو نه ٺل ۾ بازار ۾ ها اتي ويٺو آهيان نه تون بيهه نه ويڳڙا ويٺا آهيون ساهه ڇو نڪري هلون ٿا نه گڏ وري يار ماڻهو ڪو نه ڪم ڪار هجي بس توهان چئو ٿا بس ائين هل هل هل. اچان ٿو نه بابا. او فقير سائين اڙي مان سان ته ڳالهاء نه. جي ڀاء هڪڙو منٽ ادا. اڙي هيڏي همراهه سان ڳالهائڻ ڏي يار ٿورو. بند ڪندين ٻه منٽ يار. ڪو ماڻهو کائڻ ڏيو سڪون سان يار. ها ها اچان ٿو نه. ڇو اڙي منهنجا ڇو ٿو کائين. هڪڙو منٽ يار هولڊ ڪري. ها جي. هيڏو ڇو ٿو کائين منهنجا. چانور. ها. برياني کائڻ آيو آهيان سائين مان. تون برياني کائڻ آيو دڪان تي اهو آرڊر ڏي هوڏي ديڳڙو ڀريو پيو آهي هوڏي منهنجي پليٽ ۾ ڇو ٿو کائين. آرڊر ڇا جي لاء ڏيان يار هي ڪافي آ گنج آ هروڀرو توهان هڪڙو کائي نه سگهندؤ نه مان تڏهن جي ڪري چوان ٿو ٻئي کائون ها گڏ ڍؤ ٿي ويندو ٻنهي جو. ابا گنج آ ٿوري آ مان پنهنجا پئسا ٿو ڀريان پوء تون ٻي گهرائي نه. ادا هاڻي ٻي گهرايان هروڀرو ضايع ٿئي هيء ئي نه کپائي سگهندين تون ته مان ڇو ٻي گهرايان هيء ٻئي کائون ٿا ٻنهي مان ڍؤ ٿي ويندو ٻنهي جو يار. بابا مان پئسا ڀريان ادا هڪڙو منٽ هيڏي يار هيڏي هڪڙو منٽ بند ڪريس مان پنهنجا پئسا ڀريان نه بابا تون پنهنجي پليٽ گهرائي نه. اهو مان به چوان ٿو ڀلا شڪ تون پنهنجا ئي پئسا ڀريا آهن مان چوان ٿو روزي آ هروڀرو ضايع ٿيندي ٻئي ڄڻا کائينداسين ته هيء ٻنهي جو ڍؤ ٿي ويندو الله خير ڪري هروڀرو ٻي گهرايان ضايع ٿئي. ادا هي منهنجي لاء ٿوري آ اڃا هيڏي ڏس نه ٿو مان هڪ هيڏي ڏس. هيڏي ڳالهه ٻڌ ها هي برياني آ ماشاء الله يار بسم الله هي برياني آ جهڙو نالو آ تهڙي برياني آ. ادا پوء لعنت کان پوء بسم الله برياني آ ته ٻي گهرائي نه منهنجي ڇو ٿو کائين. اڙي بابا ڇا جي لاء ٻي گهرايان ڳالهه ٻڌ نه هي ڏس الائي آ. ۽ ٻي ڳالهه ٻڌيو ٿورو نارمل کاڌا کائو نارمل کاڌا کائو گهڻو ڊرو به صحيح نه اٿو سياڻا چوندا آهن گهٽ کائو هي ڏس هي بب لاٿا اٿو هيڏو کائي کائي گهٽ کائي ماڻهو سمجهي ٿو. بابا منهنجو پيٽ آ مون کي خبر آ نه ته مان گهڻي ماني کائيندو آهيان. تنهنجي ڪري سڄي ويا هئا نه. بابا ڀلي مان سڄان منهنجو منهن ڪارو ٿئي منهنجا چانور ڇو ٿو کائين. مان سمجهو نه ٿا مان اصل ۾ اهو ئي ڪم ڪندو آهيان بس جاتي هوٽل تي ويندو آهيان ماڻهو ماني کائيندا آهن نه ٻه ٽي گرهه هڻي وٺندو آهيان هروڀرو ضايع ٿيندي آهي روزي وري ڀيرا اڇلي ڇڏيندا پوء ان جي ڪري مان چيو يار ماڻهو اها شيء کائي جيڪا کائي سگهي. ڇا ٿيو ادا هڪڙو او با. ٻي گهرائي نه. ادا هڪڙو منٽ يار. ها ادا هي برياني آهي اڳيان پئي آهي بس ها کاوان ته ويٺو اٿن ٻيو ڇا ٿو ڪيان باقي بند ڪري ڏي. اچان ٿو. همراهه يار بيوقوف ماڻهو آ ماڻهو ٿورو گهڻي دير به ٿي ويندي آ يار ڪو ڀلا ائين. اڙي منهنجا ڇو ٿو کائين مسئلو ڇا آهي تنهنجو چٻا. ها. نوري ڏي مون آرڊر پنهنجي گهرائي کاء نه. برياني آ نه هيء به مان به برياني گهرائيندم نه. پوء هوڏو ٻي گهرائي نه ادا منهنجي ڇو ٿو کائين ابا هو. هيء برياني ناهي ڇا؟ نه هي برياني ناهي چانور آهن. اڇا. ها. يار بسم الله آهي واه برياني اٿس گهڻو هڪ نمبر سائين الله ڪوڙ ناهي سائين بسم الله جهڙو نالو اٿس بسم الله شروعات آهي الله جي نالي سان. هيڏي دفعا صفا لرڙوان چاهيي ۽ کاء ته چڱي طرح. بصر ته ڪڍ بصر ته ڪڍ. مان نوڪر آهيان تنهنجي بصر ڪڍان. هل ڪري پيو پاڻ. ٻي گهرائي کاء. ادا هيڏي رک نه. بابا نه ٻي گهرائي کاء ڇو مان. گهڻي آ ادا. نه کپائي سگهندين. پئسا مان ٿو ڀريان تون ٿو ڀرين. تون؟ پوء تون ڇو ٿو کائين؟ تون منهنجو چاچو آن، پيء آن، ڏاڏو آن. بچي پوندي ضايع ٿي ويندي. بابا نه بچندي نه يار، تون هتي بيهه ڏس، مان بچايان ته پوء تون کاء. اڇا ها ها مان اچان ٿو بس، ها نه هتي ئي بيهه بس، مان دڳ ۾ آهيان دڳ ۾ ها ها نه نه سمجهيو. الائي هي ٻوٽي ڇو ٿو کڻي، الائي ڪاٿو جو. اچان ٿو ڀاء. پري ٿي هل، ٻاهر هل. ها مان رستي ۾ آهيان. لوگا ڀيڻا لوگا، الائي ڪاٿو جا چريا اچو ٿا، الائي ڪيئن وڃائي. هاڻي 50 ڀريو آ، ٽيسٽي به وڏي اٿس، نه ته نه کاوان. واهه جي برياني آ، خدا جو قسم آ، ذائقو ئي منهنجو تو وڃائي ڇڏيو. الائي ڪاڏو چنڊرو آيو. هاڻي ٻي هڪڙي چوان تڏهن ڊرائو ٿيندو منهنجو. واهه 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 جي برياني آ يار، بسم الله برائي اڄ. واهه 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 جو برياني آ يار، بسم الله برياني. واهه جو دڪان کليو آ ٺل ۾ برياني جو. هي اڄ الائي ڪاڏو لڙ آيو، پنهنجا نه پيو کائي، منهنجا کائي ويو. وڏو مزو اٿس. هڪڙي ٻي به کاوان يار. اب آيو هڪڙي 50 واري ٻي به کڻي آ. هي نڀاڳو آيو، الائي ڪير کائي ويو منهنجي چنڊرو. ذائقو ئي هٿ ۾ رهجي ويو. برياني يار معتبر آ. ٻڌ اهو اسان پارسل به ڪيو ٿا. جي جي. ها پوء پارسل منهنجون 2 ٿيلهيون ڪرائي گهر جي لاء يار. برياني ماشاء الله، الله ڪامياب ڪندي دڪان کي، باقي واهه جي ٽيسٽي اٿس. ها بس اچان ٿو ڙي، اچان ٿو نه، مان چوان ٿو نه، مان کي ٿورو سڪون سان کائڻ ته ڏي. نڀاڳو اچي ويو. اچان ٿو بس 2 منٽن ۾. وڏو يار بس اهڙو ٿا ڪري ڇڏيو ٻئي ماڻهن کي پريشان. ها هو ويٺو آهي ڇا اڃا؟ تنهنجو ڪهڙو ڪم بابا؟ هلي هلندو نه اڳتي توهان به. مان تو سان ڇو هلان بابا، تون منهنجو رشتيدار آهين ڇا؟ اڇا يار واهه جي برياني هئي ها. برياني ته وٺو نه، هوڏي چنڊرو پئسا ڪونه ٿو ڏيان. نه نه منهنجو ته ڍؤ ٿي ويو آهي، توهان اڃا کائيندا ڇا؟ ها ڍؤ ٿي ويو اٿئي نه، مفت جي کاڌئي نه، ڍؤ نه ٿيندي ڀائي. هلو هلو گڏيا هلنداسين، مان به هيڏي هلندم چاهي تون. بابا وڃي ڌوڙ پائي، منهنجو ڪهڙو ڪم تو سان گڏ هلان. ناراض ٿو ٿئي يار. وڃ وڃ بابا، مان پنهنجي کائي ويم بس، وڃ. هڪ چاء سان بس هڪ کاڌيون هلائڻو آهي. هاڻي وڃ هرگهر، ڇو ٿو موچڙا موچڙا گهري؟ اڇا نه کائيندو؟ مان نه کائيندو بس. بس ها مان چوان ٿو هاڻي مون سان وري کايا بس، ها برياني نٿي ملي. ماڻهو الائي جانور آ، گهرايان مس ٿو وري اچي ٿو. اسان جي ٽيسٽي ئي اڌ ۾ رهجي وئي. هاڻي پارسل ڪرائي وڃي گهر کاوان، هتي سڪون نه ڏيندو کائڻ. واهه واهه.